ألف هاء ميم دال را بس بگری تاران ألف هاء ميم دال را بس بگری تاران مگر سال کا داجا ساعت مان تاران کم کم عالم آئی جہانت اتمورا ساری درائی پاناس علم جمنون عجیز پاناس تاریخ قرآن دهاناس علم آئیت میم دازو بس ذکری داران مگر سال کا داجا ساعت مان تاران صبح و شام کرانیوز دین از محمد جو دیناز صبح و شام کرانیوز محمد جو دیناز چه دس جبرائیل آزام وحی عن الناس نیناز عملالو نصیبا سی مدینات یسگاشو زنن نابینات علم آئیت میم داجو بس فکری داران مال چون دست مال چوی شیناز چون دیگم بس گم گیناز مریضات برلال دیناز سوزی هاوی تسناز نیناز گریبو برلال دیناز سوزی هاوی تسناز نیناز علم آئیت میم داجو بس بگری داران مگر سال کا داجا ساعت مان تاران وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وغير أهل بيت بشير